عزوز سلامتنا تقبلون نايز يوتيوب شانل تعزبتي كم يتصنحون نزق وانزدلنيم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركز بولقوانو حبريتاتات نابيتو مسطعن اقدمو ملأتي دما نوتيفيكيشن نخبطحكم زيناتات بوان نختكتاتلون نايز يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدو الملكت متواقع يترسعون لوم ليتي بريزيدنت أمريكا دونالد جي ترامب هاندبتاو أواج أوي جمالو أبلعلي إيران ترى زي فلت متقعتي كورد يبزبل كفكرو زنحو دونالد جي ترامب هاندبت أبزهب ومجلتي سممع سلام تأويجو قبلو قليس أمالو التوكينات كابلو ما تحيزو أبقعيو دحر معتات أبالا سراويت أمريكا نابها قروم أمريكا كملاسيون بزبل قليس أمالو مس إيران سممع سلام كفراميو إيراناويان آزيوم تمحت إنمنا لو بخبيد هاريما يوم اللخم توسخت صفعت كم زي قبلو دما قليت أمليا لو نسممع سلام إيدوم هيبوما لو قبلو آوي جمير كبالوم أتي سممع لوم ويتبح كفرامي قبليوم قليت أمزالوم إذا هندبت زي تسمعنا بريزيدنت أمريكا دونالد جي ترامب أواج نإسرائيل بزلعانا خونتات آسن بيدوا خمزالون قدما منسر إسرائيل بنجامين نتانياهو قليت أمير كبالوم كوينو قنا أبقوت سأل إن ريوك خوني بزعبات خونتات نفل طوال حد نجار يلن كتبل ون إسرائيل أفليت أتركبالم نزسعيبو إيران أبزوت أتوجد زبالة مجلس دما بريزيدنت ترامب بزعبة أنا يسمع سلام كنا بزعبة أنا إيران يزاربو خمزلو أي ترد أن كتبل قليت عالم ناي ترامب جود زبالة أزرار بمجلسي نملع علم أن أزرار بقتيل الله زرزر حبري تتزس معكم خوني كساب مودات حبيركم نتنحو حبيرنا كتاتلهم بفلمام بريزيدنت أمريكا دونالد جي ترامب هندبتاو أواج مأواجهم تسمع لهم أبلع إيران كفنو وحاسبهم زنبرو ترى إزي فلت مبكعتي بليتي كخفتي لهم زنبرو بريزيدنت أمريكا دونالد جي ترامب تقوداي بز تتقرار غيرهم مس إيران تولي عزنا برخونات بعلي أبقع على كبلو أوي جمالهم بريزيدنت أمريكا دونالد جي ترامب نملع علم أزرار ببزخون ملقعو هندبت لهم ليتي أبزهب ومجلسي قدم حجي كمزوت أنواع أبلع الإسلامويت ريبابليك إيران كفنو تدالي ملو زنبرن بأندبتهم سفح أناو بزبل زتوع واندبداب نفرتي بعل كمز سرزوان مس إيران كمز تسمامعنيم أفليت أمزلهم بريزيدنت ترامب نزو سنة حليفة يزبلو أمريكا مسل على وتمرارحة إيران زجمرتو مشتراو زررب سلام أبصبو كونتات كم زبطحن بالعلوة بوليتيكيوان أقاومتات تهاجر تقبلنت بمركاو المخنياتي بزبل دحر مقلاتهم بريزيدنت ترامب أبناي والقام محبراو من رخبيهم ترو سوشال أبز تقعوا علاو مقلات كم زبلو مس إسلامويت ريبابليك إيران كنا كايدو تصنحنا ذاتن زرربن أبز حج ساعاتنا بالعلوة تمرارحتات إيران عابي وملؤ بملؤ تقبلنت بمركابو أنا كم بريزيدنت حبرات منكسات أمريكا لوم ليتي أبلع إيران كفنو تحاسيب وزنابرة تخطاتا الدبداب نفرتي فنجراتاتن ملؤ بملؤ أقواريت أهلهم تخوينات أبقعيو مس إيران سممع سلام كنفرار ميناي لمالهم بريزيدنت ترامب أزرار بمجلس يوم بمقصال أمريكا أما خلايا مبرق نعوارح كتكايدو تصنحم زاسكحك خوينات بعاوت زازي مالا بزبلون أويجو ميركبالهم سمعكم من ترى أخوينكم أي فلتيني قندمان نحنا لوم مس إيران زنابرنا خوينات ملؤ بملؤ دو أبيلنا لنا تعاويتنا إنا إيراناويان دحر حجي مسارح نيكلير زي معتق تسمامي عمالو أزي بعتب زموقتنا لوك عند قداي نيرو إيران تقديدات قبيلات لاكب اليوم قلت أمزلوم ترامب بزعبا تدردر ندقفتهم أبزهاب ومبرهي نحنا زد ألبنا يبو ملؤو كاب إيران رخيبنا أتسمع تزازيميو سراويتنا نبها قرو أمريكا كملس كجمري كبلون أوي جمالهم دونالد ترامب بمقصال كلتين هاجرات مالتون إيران أمريكان أتخوينات بوتوز دون مبال زخل نيمرداد وعلكم زبطحم داقيمهم أوي جمالهم كام نايب ترامب مرقاقت انتد أخوينو إذا سممع أمريكا مس إيران أبزت أن حاوت هادرا ودري 950 تخون كأند علاماتات زهارة مثل لينيرو كبلون أفليت أمالهم قال بعتب زلعل وزعبانا يفص ما قداي زملكت كوينو ملو بملو تزازيمو كتام كساب زقبرلو ابز حج ساعات ابلعليم ودبات ايران زتنبر قد امريكا حيلو كم زقصل بمقلاص لو مسممع كفراميو سممع انت فرام عالم بعينا كتريا كبل قاليص امالو بريزيدنت ترامب وايت هاوس اوفال اوفيس نغازيطنياتات ابزهبو كالي مقلص دما لعلوت مرحه ايران اياتولا مجتبى كاميني نزي سمع كم زفقدو يرداني بزبل دحر مقلاصهم از سممع حجي كفراميو كتري
ይኹም ከብልዮም ገሊጾም ዘለዉ ፕሬዚዳንት ትራምፕ ኣሜሪካ ንላዕለዎት በዓል ስልጣናት ኢራን ሎም ለይቲ ተካይዶ ተሓሲቡ ዝነበረ መጥቃዕቲ ኣዝዩ ከቢድ ምዃኑ ድሕሪ ምግላጻ ናይ ኢራን ኣመራርሓታት ናይ ኣሜሪካ ጽፍዒት ብምፍራሕ እቲ ኩናት ንምቁራጽ ንስምምዕ ከም ዝተዳለወዮም ገሊጾም ዘለዉ ኢራናውያን ብከቢድ ተሃሪሞም እዮም ውስናት ሰባሕ ጥራሕ ክጻወርዎ ዝኽእሉ ከቢድ መከራ በፂሕዎም እዩ በዚ ምኽንያት እውን እቲ ስምምዕ ካባይ ንላዕሊ ንሶም ይደልይዎ ንዕኦም ክብል ክፍርም ኢሎም ኣለዉ ኣብ ዝሓለፉ 3 መዓልታት ብከቢድ ኩነታት ክንሃርሞም ጸኒሕና ኢና ሎሚ ለይቲ ድማ ኣዝዩ ዝኸፍአ ስጉምቲ ክንወስድ ተዳሊና ነርና ንሶም ክገብርዎ ዝኽእሉ ምንም ነገር ኣይነበረን ንዓይ ምምሕፃን ጥራሕ ነይሩ መማረፂኦም በዚ እውን ሕጂ ወተሃደራተይ መሳርሒታቶም ንኸውርዱ ኣዚዝ ኣለኹ እቲ ስምምዕ ሎሚ ክፍረም እዩ ክብሉ ተሰሚዖም ኣለዉ ይኹን እምበር ትራምፕ ሎሚ ስምምዕ ክፍረም እዩ ኢራናውያን ተማሕፂኖምኒ መጥቃዕተይ ኣቋሪፀ ብዝብል ሰፊሕ መግለፂ ዋላ እኳ ተሃቡ ካብ ኢራን ዝተሰምዐ መግለፂ ግና ኣብ ልዕሊ መደረ ፕሬዚዳንት ትራምፕ ማይ ዝኸዓወ ኮይኑሎም ኢራን ከም ዝበለቶም ምንም ዓይነት ስምምዕ ኣይተበፅሐን ዝፈረምክዎ ነገር የለን ክትብል ኣፍሊጣላ ኣሜሪካ እቲ ኩናት ከም ዘብቅዐ ብዕሊ ዋላ እኳ ተኣወጀት ብወገን ኢራን ዝወሃብ ዘሎ ዕላዊ ግብረ መልሲ ከም ዘመልክቶም ኣዝዩ ጥንቃቐታት ዝተመልኦ መግለፂ ኮይኑ ዘሎም ወሃቢ ቃል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢራን እስማኤል ባጋይ ሎሚ ለይቲ ንብሔራዊ ማዕኸን ዜና ኤርና ፕሬዚዳንት ትራምፕ እቲ ኩናት ኣብቅዕ እዩ ዝብል ኣዋጅ ድሕሪ ምእዋጆም ኣብ ዝሃብዎ መግለፂ ከም ዝበልዎም ኣብዚ ሕጂ ሰዓት ትራምፕ ኣብ መራኸብቲ ሓፋሻት ዝዝርግሖ ዘሎ ዘረባታት ሓሶት እዮም ክብሉ ገሊጾም ኣለዉ ኢራን ክሳብ ሕጂ ብዘሎ ኩነታት ኣብ ዝኾነ ይኹን ረቂቕ ስምምዕ ምንም ዓይነት ምርድዳ ኣይበፅሐትን ምንም ዓይነት ውሳነ ኣይሕለፈትን ትራምፕ ሎሚ ስምምዕ ከም ዝትብጻሕ ተዛሪቡሎም ምስ መን ክፍርም ከም ዝሓሰበ ክንርኢና ክብሉ ተሰሚዖም ኣለዉ ወሃቢ ቃል ኢራን እስማኤል ባጋይ ናይቲ ድርድር ኣካይዳታት እንተብርው ከም ዝበልዎ ንሕና ኣብ ፈለማ ከም ዝበልናዮም ናይቲ ድርድር ትሕዝቶታት ኣካይዳን ቁልዕን ነይሩ ኣሜሪካውያን ግና ብተደጋጋሚ ዝሓዝዎ ኣቋምን ሕቶታትን ብምቅያር እቲ ኸይዲ ከተዓናቕፍዎ ጸኒሖም እዮም ኢራን ኣብ ብሔራዊ ረብሓታታ ዘስፈረቶም ቀያሕቲ መስመራትን ድርድር ኮነ ስምምዓት ከም ዘይትበጽሕ ብግብሪ ኣርኣያ ዝኾነ ይኹን ሕቶ ንኣሜሪካ ኣቕረብናን ትራምፕ ከምቲ ዝበሎ ዝተማሕፀና ይኾነ ዝሓተትናዮ ኣካል የለን ክብሉ ኣፍሊጦም ኣለዉ መንግስታዊ ማዕኸን ዜና ኢራን ፋርስ ብወገኑ ናይ ኢራን ተደራዳሪ ጉጅለ ብቐረባ ዝፈልጡ እሙናት ናይ ድሕነት ምንጭታት ብምጥቃስ ከም ዝጸብጸቦም ምስ ኣሜሪካ ዝተበጽሐ ምንም ዓይነት ዕላዊ ናይ መረዳድኢ ውዕሊ ኮነ ስምምዕ ከም ዘየለ ገሊጹሎም ኮይኑ ግና ኣሜሪካ ኢራን ዘቕረበቶ ስምምዕ ጽሑፍ ሙሉእ ብሙሉእ እንተዳ ተቐቢላ ኢራን ነቲ ስምምዕ ደጊማ ንምምርማር ንምፍራምን ክትሓስበሉ ትኽእል ዕድል ከም ዘሎም ንፋርስ ሓቢሮም ይርከቡ ኣለዉ ፍሉጥ ዓለም ለኻዊ ማዕኸን ዜና ኣክሲዮስ ናይ ተደርድር ከይድታት ብምስጥር ዝፈልጡ 3 ላዕለዎት ናይ ኣሜሪካ ዲፕሎማስያዊ ምንጭታት ተወኪሱ ከም ዝጸብጸቦም ኣብ መንጎ ፍሉይ ልኡኽ ቀጠር ኣሊ ኣልታዋዲን ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን ዓባስ ዓራክችን ዝተኸየደ ዕቱብ ዝርርብ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዝነበረ ሰፊሕ ኣፈላላይ ናብ ጸቢብ ደረጃ ንኽወርድ ንምግባር ዝዓለመ ምንባር ይገሊጹ ዘሎም እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ሃንደበት ሎሚ ለይቲ ዝሃብዎን ምስ ኢራን በፂሐዮ ዝበልዎን ስምምዕ ናይ እስራኤል ላዕለዎትን ናይ ፖለቲካን ወተሃደራውያን ኣቃውማታትን ብዝለዓለ ኩነታት ዘሰንበደን ዘቆጥዐን ኮይኑሎም ማዕኸን ዜና ሲኤንኤን ሎሚ ለይቲ ኣብ ዘውፅኦ ሰበር ዜና ናይ እስራኤል ካቢነ ድሕንነት ምንጭታት ብምጥቃስ ከም ዝጸብጸቦም ትራምፕ መግለፂ ኣብ ዘውፅኡሉ ተመሳሳሊ እዋን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ነታንያሁ ምስ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን ምስ ዝተመረፁ ናይ እስራኤል ሚኒስትራትን ብዛዕባ ናይ ኢራን ቀጻሊ ወተሃደራዊ ስጉምታት ዕቱብ ናይ ድሕንነት ዘተታት ከም ዘካየዱ ገሊጹሎም እስራኤል ኣሜሪካ ምስ ኢራን ተካይዶ ምስጢራዊ ስምምዕ ብዝምልከት ቅድም ክብል ዝተዋሃበ ሓበሬታ ከም ዘየለን ናይ ትራምፕ መግለፂ ሃንደበት ኣብ ዝሓለፈለ እዋን ኔታንያሁ ሆነ ካቢኔኦም ብስንባደ ከም ዝተዓዘብዎን ተገሊጹ ዘሎም ነዚ ስዒቡ ኣብ መንጎ ፕሬዚዳንት ትራምፕን ቀዳማይ ሚኒስትር ኔታንያሁን ህፁፅ ናይ ቴሌፎን ጻውዒት ከም ዝተካየደ እውን ተሓቢሩሎም ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር እስራኤል ሎሚ ለይቲ ኣብ ዘውፅኦ መግለፂ ከም ዝበሎ እንተደኣ ኮይኑ እቲ ዘተ ብዝምልከት ኣብ መንጎ ክልቲኦም መራሕቲ ማለት እውን ኣብ መንጎ ናይ ኣሜሪካን እስራኤልን መራሕቲ ዝተካየደ ናይ ቴሌፎን ዝርርብ ትራምፕ ምስ ኢራን ናብ ዕላዊ ድርድር ንምእታው ዘካየድዎ ስምምዕ ምዃኑ ብምግላጽ ናይቲ ጉዳይ ሓደጋ ንምህዳእ ጻዕርታት ኣካይዶም ተባሂሉሎም ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ቤንጃሚን ነታንያሁ ዘውፅኦ መግለፂ እንተብርህ ዋላ እኳ እስራኤል ኣሜሪካ ምስ ኢራን ኣብ ዝተሰማምዓሉ ሰነድ ተዘይሃለወት ዝርዝር ሓበሬታ ዋላ እኳ ተዘይተዋሃበ ቀዳማይ ሚኒስትር ነታንያሁ ግና ፕሬዚዳንት ዶናልድ ጄ ትራምፕ እቲ ድርድር ንኽውዳእ ዘቐመጥዎም ቅዋም ክንዕዘቦ ኢና ክብሉ ገሊፆም ኣለዉ እዚ ኣብ ናይ መወዳእታ ስምምዕ ናይ ኢራን ዝሃብቶም ዩራኒየም ሙሉእ ብሙሉእ ካብቲ ሃገር ንኽወፅን ናይ ዩራኒየም መህብተ ምትካላት ትሕቲ ቅርጽታት ንኽዓንውን ኣብ ልዕሊ ፍርያት ባለስቲክ ሚሳኤላታ ዕቱብ ገደብ ንኽግበርን
ኢራን ኣብቲ ዞባን ተንቀሳቐሶም ሓይልታት እትህቦ ሓገዝ ንኽተቋርፅን ትራምፕ ዝኣተዎ ቃል ዝሓወሰን ዝሓቆፈን ክኸውን ኣለዎ ክትብል እስራኤል ኣፍሊጣ እያ። ይኹን እምበር ተንተንቲ ፖለቲካ ከም ዘመልክትዎ ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ዝሓለፈ ሰሙናት ኣብ መደራደሪ ነጥብታቶም ዘልዕልዎም ጉዳያት ኣብ ናይ ኢራን ኒኩለራዊ ስራሕትን ምኽፋት መጻብ ሕርሙዝን ጥራሕ ዘድሃቡ ብምዃኖም እስራኤል እትደልዮ ናይ ኢራን ሚሳኤላት ምጥፋእን ወከልቲ ሓይልታት ደውነይ ምባልን ሕቶም ንጎኒ ዝተገደፈ ጉዳይ ኮይኑ ኣሎ ክብል ይገልጹ። እቲ ምኽንያት ድማ ኢራን ዘለዋ ብሄራዊ ጉዳይ ኣብ ድርድር ከም ዘይተእትዎ ብዕቱብ ምግላጽ ኣይክብሉን እቶም ተንተንቲ ሓቢሮም ይርከቡ ኣለዉ። እምበር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም።